بس هاڻي تنهنجي ٻني تي پڄڻ وارو آهيان. نلڪو نه آهي توهان وارو؟ صفا آيا آهي هتي بس نلڪي جي قريب آهي. تون ڪٿي آهين؟ زهر ئي نه آهي. مان هاڻي بس ائين سمجهه نلڪي تي پڄي ويم. ها ها نلڪي تي پڄي ويم بس تنهنجو انتظار آهي. تون ڪٿي آهين؟ زهر ته نه آهي. صبح لاڳو چوين ٿي اچان ٿو اچان ٿي اچان ٿي. ٿورو بيهه مان توسان ڳالهايان ٿو بعد ۾. ڇا مسئلو آ؟ ڇو بيٺو آن؟ پاڻي پيندم ڇو بيٺو آن ڀلا ڇا هتي ڇا پاڻي آ ٻيو ڇا آهي نلڪي ۾؟ پاڻي پيندي ڇڪا پيندي وات سان پيندي هٿ سان پيندي. وات سان پيان بڪ سان پيان هيئن منهن هڻانس پٽانس تنهنجو ڪهڙو ڪم هل پتو ٿي مونکي فون تي ڳالهائڻ ڏي. مان پرتي ڇو ٿيان فون تي ڇو ڳالهائيندي. بس ڪر فون تي ڳالهائڻ چريو آن ڇا؟ ها ٺيڪ آ. فون تي ڇو ڳالهائيندي. ٿورو بيهه مان هن کي سبق سيکاران ڇا مسئلو آ تنهنجو ڙي. ڇا مسئلو آ؟ مسئلو ڪجهه به ناهي. هڻي چماٽي. چماٽ ڇو هڻندي؟ ڪهڙو مان تنهنجو ڏوهه ڪيو آ؟ يار هي ڏس شام جو ٽائيم آ هڪ هو نه آيو آ وري ٻيو تون مٿو کائين ٿو. ڇڏ ته مان پاڻي ته پيان يار. هو نه آيو آ ڇو نه آيو آ؟ يار ڪوئي گهر ۾ ڪم ڪار هوندس نه آيو آ ته هاڻي انهي کي مان ڇا ڪيان يار. پوء مان ڇا ڪيان مان وٺي اچان. يار خالي پيلي مٿو کائين ٿو. مان مٿو ڇو کائيندس مان ڪهڙو آدم خور آ مٿو کائيندس. تون هتي ڇا ڪايو آيو آن؟ مان تو جو منهن ڏسڻ آيو آن. منهنجو منهن آ ڏس ڏس ٻلي ٿو ٻلي ٿو ڏس. بلڪل ڏٺو آ. پوء هاڻي وڃ نه هل نه. مان ڇو وڃان؟ يار شام جو ٽائيم آ هاڻي هو اچي ٿو يار ظاهر آ بس تون وڃ تنهنجو ڪهڙو ڪم يار. مان ڇو وڃان منهنجو ڪم ڇو نه هجي. اڙي شايد توکي خبر آهي مان ڪير آهيان. ڪير هجي تون؟ هي بوٽ بوٽ ڪپڙن کان نٿو سهري. ڪپڙن کي مان ڇا ڪندو هجان؟ دون ڦيري ڇڏ هل. لٻاڙ ڇو هڻندو هجين؟ مان ڪهڙو تنهنجو ڏوهه ڪيو هجي؟ ڪهڙو مان تنهنجو چيب ڪٽيو هجي؟ چيب نه ڪٽيو هجي ته هل ني تون تنهنجو ڪهڙو ڪم اڙي هتي اسان جي نلڪي تي بيٺو آهين. مان هتي ائين آيو آهيان بيٺو آهيان. ائين ڀلا هتي ڇا پارڪ ٺهيو آهي؟ ڇا ڀوتار واري پمپ جو پارڪ آهي هتي تون بيٺو آهين؟ مان ائين بيٺو آهيان. ائين ڪيئن بيٺو آهين؟ چريو آهين تون چريو آهين اسان چريا آهيون. مان ڇو چريو آهيان؟ مان ڪهڙو ڪپڙا ڦاڙيون وڌو آهيان؟ مان چريو آهيان. ٺيڪ آهي بابا مان چريو آهيان تون سياڻو تون هاڻي ته هل نه. تون ڇو چريو آهين؟ ڇا ڪا چريو آهين؟ منهنجو هي جيڪو دماغ آهي نه دماغ اهو خراب آهي مان چريو آهيان پاڳل آهيان الائي ڇا آهيان تون بس يار هل هاڻي اچي ٿو. تون پاڳل ڇو آهين؟ تنهنجو دماغ ڇو خراب آهي؟ اڙي وڃ يار هروڀرو مان ڪڍيومانء پسٽول هڪڙي گولي هڻندومانء سر واري. گولي ڇو هڻندي؟ گولي ڪهڙو شيء آ جو مان کائيندس. اڙي هو شيء نه آهي هو پسٽول جي گولي هڪڙي هڻندومانء ني هتي ائين پيو هوندين واٽر ۾ اڇليو هليو ويندومانء. واٽر تي ڇو اڇليندو؟ ڪهڙو مان تڙ ڪندم جو مان کي اڇليندي. يار صفا ڪو تون چريو آن ڀلا ڪڍان پسٽول ڪڍان. ڪهڙو پسٽل هوندو؟ نقلي هوندو يا اصلي هوندو؟ اڙي هي ڇٻا، هي ڪپڙا، هي رومال، هي ٽوپي، پئسا جيب ۾ جام آهن ڀلا هي ڪوڙي جا پسٽول کڻي ٿوري گهمندا آهيون اسان. ڪوڙي جو هوندو نقلي هوندو. يقين نٿو اچئي نه. نٿو اچي. نٿو اچئي نه. نٿو اچي. هي ڀلا ڏس. مانکي ڏيندو هج. ڏس توکي چو ڏيان. فائر ڪيان فائر. ها ڪر. هيڏي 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 هيڏي. هاڻي خبر پئي نه هڄ هڄ تو واندا واندا سڄي ڳچي ۾ پون ڌڙي. هاڻي اسان گولي هڪڙو ئي صفائي پورو ڪيو اسان پوء سڌري ها خام کا ٽيم ضايع ڪيو هاڻي هي نڀاڳو به نه آيو هل هاڻي ڪٿي هلان ڏسان. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائيب ضرور ڪجو.